السلام علیکم، کیسے ہو؟ امید کرتا ہوں آپ ٹھیک ہوں گے۔ اللہ کے فضل و کرم دے نال اڄ دا کرینے ہیں ولاگ شروع۔ اوئے امب، اڄ اساں ودے ہیں اپݨے علاقہ اڈا بامبو، تحصیل جلال پور، پیرواہ۔ اتھوں گزردے پئے ہیں تے ویندے ہیں اڳلے پاسے۔ جتھاں ویندے پئے ہیں، اتھاں ماحول ٹھیک ہے۔ میرا گاؤں میری جنت۔ آپ دیکھتے رہیے محمد یوسف دوشی کو، تو یہاں آئے۔ کمنٹ تے ݙسائے، ایݙو جتی میں کیڑھی گھناں۔ ہائے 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 ہائے، کھسا۔ کھسا پا چن ماہی تے، ہولے ہولے نیڑے آ چن سڄݨا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، شاپنگ کرݨ آئے ودے ہیں۔ آئے ہائے، چاچا وی جتی گھنݨ آیا کھڑا، ݙٹھے دے سامݨے۔ اے ایݙو لائٹ ہے تے ایݙو سامݨے صحیح نہیں ویسی۔ تے اے کھڑے ہن کافی سارے جتیاں۔ ٹھیک ہے، چلدے ہیں اڳاں۔ اے بامبو دے سارے آوارے چھوہر اتھائیں کٹھے تھیندے وے، ݙٹھے وے؟ ݙٹھے وے، اے جیڑھا کنگا چھوہر لئی ودے نا، اے بامبو دے سارے آوارے چھوہر۔ ہمارے بامبو میں دھوپ ٻہوں بلا ہے۔ آئے، اڄ دیکھتے رہیں ہمارے بامبو کو۔ بڑے سوہݨے طریقے تے بڑے پیارے طریقے تے بڑے مٹھے طریقے۔ میݙا شہر تے میݙا چوک۔ او آہدن کہ اپݨے شہر دے وچ تے اپݨے گھر دے وچ آئے ہائے ݙاڈھا مزہ آندے تے میݙے شہر ہے، میکوں گھمݨ دا ٻہوں مزہ آندے۔ عید دے اتے تہاݙے کیتے ہک ادھ گفٹ گھن کے آندے پئے ہیں۔ عید توں شاید پہلے آوے یا عید توں بعد آسی۔ ہک ملتان دے بارے اساں سانگ لکھیا ہئی کہ میݙا سوہݨا شہر ملتان ہے، رب دی کیا شان ہے۔ میݙا سوہݨا شہر ملتان ہے، رب دی کیا شان ہے۔ 1.25 لکھ پیراں دا شہر ملتان ہے۔ میݙا سوہݨا شہر ملتان ہے، رب دی کیا شان ہے۔ اچھا بھراوو، ساݙے علاقے دے وچ اڈا باموڑ تحصیل جلال پور پیرانوالہ دے وچ سڑک دا کم شروع ہے تے ماشاءاللہ بڑے عرصے توں بعد، کافی عرصے توں بعد اے سڑک بݨدی پئی ہے۔ تے میں آہداں بݨ ونڄے کیونکہ اے سڑک نا کافی مک چکی ہے۔ حلال روزی رزق عین عبادت ہے۔ عوام اپݨے کاروباراں دے وچ لڳی ہوئی ہے تے کم شروع سٹارٹنگ ہے۔ تے ݙیکھو محنت کیتی پئی عوام۔ میکوں تاں بڑی خوشی تھئی ہے۔ تے آ جاؤ بچیو، آ جاؤ ٻالو، پاپڑ والا آیا ہے۔ پاپڑ بڑے کرارے نے، کھاندے بچے سارے نے۔ سامݨے بلڈوزر لڳیا ہوئے۔ اے اتھ کھڑے وے، جیڑھا کہ سڑک تے چل پھر کے تے پریس کرݨا پئے سڑک۔ فی الحال اساں پہنچ چکے ہیں جانو عالی۔ کیڑھی جا تے؟ جانو عالی۔ تے اندروں انٹر تھیندے پئے ہیں تے ول نکلے ہیں اندر۔ چاچا میکوں کھوتی گھنا ݙے، کھوتی بڑی کراری تے بڑی مثالی۔ تے ݙیکھ چکو کہ جانو عالی دے اندر اساں انٹر تھی چکے ہیں۔ جانو عالی دے وچ ساکوں مل چکے جمشید دستی۔ جیکوں ملدے ہیں۔ اچھا، میݙے علاقے کھلیا کھڑے اندھار، ٻہوں تیز ہوا ہے۔ میرا نا کیمرہ مین جیڑھا ہے موٹر سائیکل تے ہوندے تے میں کیمرے تے ہوندا۔ تے ڈیلی جا میں سوچم کہ تہاݙے کیتے ہک سوہݨے تے مٹھے جیہے ولاگ گھن کے آندا رہ ونڄاں تاکہ ویڈیو مس نہ تھیندی رہ ونڄے میݙی روز بروز۔ بھراوو ݙیکھو، اس کم تھیندا پئے گھر دا، ݙیکھو انہیں گلائی کیویں ماری ہے۔ کمنٹ ݙیسو، بڑا کمال تے سوہݨا گھر بݨدا پئے، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہیں کوں اتھاں ول موڑ کڈھی کھڑے۔ خوشی نال، سلامتی نال اے گھر کوں کامیابی ݙیوے۔ سوہݨا میاں بݨ ونڄے گھر، خوشی نال نبھاون گھر دے وچ۔ واہ واہ، واہ۔ تے کرن مزے۔ اے جانو عالی۔ اچھا، جانو عالی دے وچ ہک چیز دی سہولت تھی ڳئی، تاں برف دا لڳدے پھٹا ملݨ لڳی ہوئی ہے بھائی۔ بھل ڳیا، بھل ڳیا، دور کول ݙٹھم نا، نزدیک ہون۔ او شاپر پئی ہے نا، ݙیکھو سامݨے لاتھی ہے۔ میں سمجھم کہ ول او لاتھی ہے برف۔ ہم فی الحال پہنچ چکے ہیں میاں عالی۔ او میاں آلا، عالی نہیں، آلا ہے، آلا۔ ایں علاقے دا ناں اوہو جیہا ہے، میاں آلا۔ ہک تاں ہے نا میاں عالی، اے ہے میاں آلا، میاں آلا۔ پھر یہاں لگی ہوئی ہے بلیٹ، دیکھو سامنے۔ تل۔ بلنگو ٻل ڳئے۔ بلنگو دا کاروبار ہے، اتھاں ول بلٹ ننگی تھی پئی ہے۔ اساں اسلام کوں ݙیکھے، اتھاں ہائی بریڈ برج۔ میݙا دلدارا، میݙے سینگیاں دا سردارا۔ مزہ آندا پیا جی۔ دل لٹ تاں گھدو، جندڑی پرائی ہئی وو، دھاڑ وو۔ دل جانی۔ ہائی بریڈ مرچ is the very very چھتی۔ آپ کوں ݙکھیندے ہیں مرچ تے ول تساں ݙیکھسو تے ول تہاکوں آسی بڑا مزہ۔ میں تاں 2 منٹ لہہ کے تہاکوں صحیح صحیح ݙکھاواں۔ اے ݙیکھو، اے کھڑی تھئی کھڑی ہے بالکل۔ تے سامݨے ݙیکھسو تاں میݙے علاقے بڑی مشہور ترین۔ اے ݙیکھو تاں بڑی تیز۔ اچھا، جے تک تہاݙی نگاہ وچ تہاکوں مرچ ہی نظر آسی، ݙیکھو سامݨے جتنی تک نگاہ پہنچے نا، دور تک مرچ ہی مرچ ہے۔ تساں میݙے علاقے دی مرچ ݙٹھی ہے؟ آئے ہائے ہائے، اتھاں مرچاں دا کاروبار تھیندے، بڑا چھتا تے بڑی چھتی مرچ ہیوے۔ ساݙے علاقے چ اے گیس دی سوئی۔ اوئی، اوئی۔ گیس او دی سوئی، میرا مطلب کہ سوئی گیس۔ گیس دے پائپ توں نکلدے پئے، جیڑھا کہ ساݙے علاقہ تحصیل جلال پور پیر والا چ ویندے پئے، ضلع ملتان تے تحصیل جلال پور پیر والا دے وچ ویندی پئی گیس لین تلوں۔ او آئی وے۔ سوئی گیس۔ تے ایکوں سݙیندے ہیں سوئی گیس، تے میں سݙینداں گیس سوئی۔ اساں پڄ چکے ہیں نہر شریف دے اتے، کیونکہ اساں ویندے پئے ہیں اپݨے رشتے داریں دے گھر، اپݨے سسٹر دے گھر ویندے پئے ہیں، اوکوں ݙیوݨ کیتے عیدی سرپرائز۔ اوکوں ݙیوݨ کیتے ویندے پئے ہیں تے ول اساں آکھے ہک ولاگ بݨیندا ونڄوں، انہاں دے گھر دے نزدیک ڳئے ودے ہیں، اے ݙٹھے نہر کراس کریسوں ول انہاں دے گھر دو۔ ارے جیڑھی ہولی چیز ہے میں ہتھ چ ہی ٻیٹھاں، جیڑھیاں 12 چیزاں ہن او پچھوں موٹر سائیکل تے کھڑیاں تھیاں۔ فی الحال میں ہولی چیز ݙکھائی ہے، باقی موٹر سائیکل ٹنگیاں کھڑیاں نا، اتھائیں ویساں ول سرپرائز کوں کھلیساں تے ول تہاکوں شیئر کریساں۔ جدوں دا کمنٹ لازمی ݙسیسو، ہیں پل توں موٹر سائیکل لنگھاوݨے لنگھ ویسی۔ اساں اے پل کراس کریسوں، ساݙا کیمرہ مین پل کراس کر کے تے اساں ول ویسوں اپݨی ہمشیرہ دے گھر، او سسٹر دے گھر۔ او کیمرہ مین ساݙا لنگھا ہے تے ہݨ اساں ویندے پئے ہیں۔ سامݨے ݙیکھسو، اگر کوئی بندہ دھاوے نا اتھے ڳئے نا، تو انہاں دے گھر، سسٹر دے گھر دے نال لڳی ہوئی ہے موٹر۔ سامݨے اے ترائے موٹراں، ہاں، ݙو موٹر لڳیاں ہوئے نے۔ تے ٻہوں جھکا کھڑا ہے، دھاوݨ دا مزہ آندے، میں زندگی دے دھاں تک ٹائم نہیں سݨدا ہاں۔ ݙٹھے وے اساں روانہ ہیں، ݙیکھو اے کھڈے مڈے انہاں دے گھر دے نزدیک آیا ودے ہیں۔ اے انہاں دا گراں ہی وے، انہاں دا پنڈ ہی وے۔ بھائی انہاں دے گھر کول حالی ودے ہی وے، 1.5، 2 کلومیٹر دور ہیں۔ تے پڄ ویسوں۔ ݙٹھے وے اساں نہر کراس کر کے تے پہلے نہر دی پرلی سائیڈ تے اساں ہݨ اورلی تے ہیں۔ جیویں جیویں لاہندے ویسوں، بھراویں نال شیئر کریندے ویسوں۔ ݙیکھو، اے رستہ ویندا پئے وے، ایویں لاسوں، لاسوں۔ اچھا، مین تاں ہک ڳالھ ݙسیساں، اتھاں کہ نا جتنے بندے ہوسن، ݙاند ریڑھی والے ہوسن۔ آ میݙے فالشے کھاؤ رل مل کے۔ اچھا، یہاں نا واڑ ٻہوں وݙے وݙے تھی چکے ہیں۔ سامݨے ݙیکھسو چا ریڑھی ݙاند والا کھڑے وے تھیا۔ اللہ دے فضل دے کرم دے نال میں تھی ڳیاں روانہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے سرائیکیاں دا ماحول ہوندے، پر او ریڑھی ݙاند کھڑے، ڳاں ہی کھڑی ہے، پتہ نہیں ݙاند ہے۔ اب ہم جا رہے ہیں اپنے ماموں کے گھر۔ وہاں پہنچ کر آپ کو دکھائیں گے ماموں کا گھر۔ ہݨے موٹر سائیکل۔ اللہ دے فضل دے کرم دے نال اساں پڄ ڳئے ہیں اپݨے ماموں دے گھر۔ اے ٻہوں ہی غریب بندہ ہے، ٻہوں ہی غریب۔ ݙٹھے ویندے گھر وی کچے ہن تے نال ہی کچھ شوق ہے کبوتریں دا، نال کبوتر ہن تے اے انہاں دے رہے جانور وغیرہ، جیویں کہ اے کھڑن تے انہاں دی ݙاند ریڑھی تے ݙاند میݙے خیال وچ کھڑا وی کائنی اتھاں۔ اچھا، اساں ماموں دے گھر کول نکلے ہیں ٻاہر، انہاں دے گھر وچ کوئی کائنا ہئی، نہ ماموں ہے نہ کوئی۔ تے اتھاں ݙیکھسو تاں سامݨے ݙاند ریڑھی، تاں آکھیم تاں ایں وستی وچ ݙاند ریڑھی والے ڈھیر ہن۔ آہو۔ اللہ دے فضل دے کرم دے نال رستہ بھل ڳیا ہے، ول واپسی ولے ویندے ہیں۔ دعا کریندی کرو، دعا۔ اچھا، کوئی زمانے دے ایں جا تے ہوندے ہن ولھی تے کدو وغیرہ نانا میݙا رہیندا ہئی۔ تے اتھاں اوندی جا ہوندی ہئی۔ نہ او رہن، نہ کوئی چیز رہی ہے، تے نہ مامے رہن، تے نہ مامیاں رہن۔ آئے ٻکری۔ آئے ہے سوہݨی سوہݨی۔ فی الحال اساں نکل چکے ہیں تے ویندے پئے ہیں ہݨ گھر۔ جیلے اساں گھر پڄسوں تے وت تہاݙے نال لازمی شیئر کریسوں۔ فی الحال رستے پر۔ تساں اے ݙیکھو تاں وچ مٹھڑے لڳے پئین، مٹھڑے۔ تساں مٹھڑے کھاؤ، مٹھڑے۔ ݙیکھو زور دے لڳے پئین۔